نگاہے واحد بخش بادپا ءِ چہ فارسی ءَ رجانک کتگیں گدار کلیدر ءِ سرا۔ دروت دراہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ شر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ کلیدر محمود دولت آبادی ءِ یک گدار بزاں ناولے کہ پنچ بنبندانی تہا 10 کتاب انت۔ اے گدار کساس 15 سالانی تہا نبشتہ کنگ بوتگ۔ اے ناول گوشے چو ایرانی گیدی کسہانی وڑا انت۔ کلیدر گدار اے وہدی ماں بازیں زباناں رجانک کنگ بوتگ ءُ ماں بلوچی ءَ ایشی ءِ رجانک واجہ واحد بخش بادپا ءَ کتگ۔ چوناہا کلیدر ماں ایران ءَ سبزوار، نیشاپور، کوچان ءِ نیام ءَ یک کوہے ءِ نام انت کہ اے گدار ءِ گیشتر ویل ءُ کسہ ہما میتگ ءِ کش ءُ گوراں چہر ورنت ءُ ایشی ءِ کسہ یک کرد کہولے ءِ زند ءِ باروا انت کہ چہ ہمساہگیں میتگے ءَ آہاں دژمنی یے سرا کپیت۔ من گوں نمیرانیں واحد بخش بادپا ءَ اولی رند ءَ 15 جنوری 2017 ءَ ماں صبا کمرشل ڈیفنس ءِ یک فلیٹے ءَ گوں نمیرانیں واجہ عبدالواحد بندیگ ءِ پجی ءَ دچار کپتگ اتاں۔ نمیرانیں واحد بخش بادپا ءِ شخصیت گران ءُ سنگین بلے پراسرار ات۔ پچ ءُ رژنائیں پیشانی، چنگیں بروت، کسان کسانیں ریش، باز گپے نہ جت، بلے وہدے کہ گپے جت، ہمک گپ ءَ رد ءُ بند ءُ شہم۔ وہدے ہاموش ات، تہ دیم ءَ نشتگیں مردم جیڑگے ءَ کپت کہ اے پیرمرد ءِ تہا گوشے دریا ءِ چول جنگا انت۔ پدا گوں آئی ءَ منی دچار کپگ نہ بوت۔ اے منی اولی ءُ گڈی گند ءُ نند ات گوں واجہ واحد بخش بادپا ءَ۔ دیر نہ گوست، بلوچی لبزانک ءِ اے بامرد ءِ مرگ ءِ جار منی گوشاں کپت۔ کوتیگ ءُ اپسوزیگ بوتاں۔ وتی زبان ءُ لبزانک ءَ چشیں شیداہیں مردمانی مئے بلوچی لبزانک ءَ ضرورت ات۔ واحد بخش بادپا بہشت ہنکین بات انت۔ واحد بخش بادپا ءِ اندر ءِ چول جنوکیں دریا من ہما وہدی پہمت کہ لہتے وہد ءَ پد من ماں سوشل میڈیا ءَ اے مستاگ دیست کہ نمیرانیں واحد بخش بادپا ءِ محمود دولت آبادی ءِ رجانک کتگیں ناول بزاں گدار کلیدر ءِ دو بنبند چاپ ءُ شنگ بوتگ۔ پہ ستک ءُ دل شات بوتاں۔ چہ تہا یک وشی یے مارت۔ کلیدر ءِ رجانک ءِ اولی بنبند 474 تاکدیم انت ءُ ایشی ءِ شنگکار ربیدان انت۔ کلیدر ءِ رجانک ءِ باروا نمیرانیں واحد بخش بادپا ءِ بانکیں جنک راحلہ بادپا نبشتہ کنت۔ آ کتاب ءِ بارا نبشتہ کنت، وتی کماش ءِ بارا نبشتہ کنت کہ اے کتاب ءِ رجانک ءِ ہیال شمسی ءِ سال 1370 ءِ دہک ءَ ہما وہدی ابا ءِ دل ءَ ات، گوں کتاب ءِ وانگ ءَ آئی ءِ کسہ ءُ رہبند، چاگرد ءُ جاورھال درست ہبداریں وڑے ءَ ابا ءِ دل ءَ نشت انت۔ کتاب ءِ ندکار محمود دولت آبادی ءَ گوں گند ءُ نندے ءِ تہا ابا ءَ وتی واہگ پہ رجانک ءَ پدر کت۔ گڑا دولت آبادی ءَ رجانک ءِ رسمی اجازت ہم دات ءُ رندا ابا ءَ کتاب ءِ رجانک ءِ کار بندات کت۔ اے کستیں راحلہ ءِ گپ اتنت۔ ہمے کتاب ءِ بنداتی تاکدیماں گدار کلیدر ءِ نویسکار محمود دولت آبادی ءِ دزنوشتی رضا دئیگ ءِ کاگد ءِ عکس ہوں چاپ کنگ بوتگ۔ نمیرانیں واحد بخش بادپا ءِ واہگ ہمیش ات کہ دہیں بنبندانی رجانک ءَ سرجم کنت ءُ پدا آئی ءَ وہد وہد ءِ سرا چاپ ءُ شنگ کنت۔ دہیں بنبندانی رجانک ءِ سرجم کنگ ءَ پد واجہ بادپا ءَ اے کوڑہیں دنیا یلہ دات ءُ ابدی جہان ءَ شت۔ چیزے وہد ءَ پد آئی ءِ بانکیں جنک راحلہ بادپا گوں ایران ءِ بلوچ نبشتہ کار ءُ کواساں آئی ءَ سلاہ ءُ سوج گپت ءُ چراہاں لبزانکی کمک زوریت ءُ اے رجانک کتگیں گدار ءِ چاپ ءُ شنگ ءِ کاراں وتی شیرزالی کوپگاں زوریت ءُ اے رجانک ءِ دو بنبند چاپ ءُ شنگ کنت کہ پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ یک بے بہائیں مڈی یے۔ امیت انت کہ آدگہ بنبند ہم کسے چاپ ءُ شنگ کنگ بنت۔ اے گدار و سیاست ءِ زمانگ ءَ ایرانی کشارکار و لڈ و باری ٹک و قبیلہانی بر ترتگیں بہت و تالہ ءِ شونداری ءَ کنت۔ اے گدار ءِ گیشتر کسہ ویل گوں راستی ءَ ہمگرنچ انت۔ اے گدار ءِ کلمیشی کہول ءِ چکاس و ویل و ڈکانی ہوں شونداری ایشی تہا گندگ بیت۔ اے گدار ءِ بنجاہی کارستانی تہا مارال کہ یک ورناہیں جنکے، عبدوس مارال ءِ کماش دلاور، مالار ءِ واستار و دشتار بلقیس، مارال ءِ تری کہول ءِ کسہ کارست و ویلاں چو بندیکے ءِ وڑا کمائیت و ہور کنت۔ آئی ءِ لوگ واجہ کلمیشی ءِ سے بچ، آن محمد، گل محمد، بیگ محمد و یک جنکے، شیرو۔ کلیدر ماں پارسی زبان ءَ چہ درستاں مستریں گدار کہ استیں لیکگ بیت۔ اوشی ءِ کساس سرجمی ءَ 3000 تاکدیماں اے کتاب ءِ، اے ناول ءِ۔ کلمیشی یک لڈ و بار کنوکیں کہولے کہ شتگ و سبزی وار ہراسان ءَ جاہ منند بوتگ۔ چوناہا اے گدار 946 تا 949 ءِ مزن جنگ، بزاں جنگ عظیم ءَ چہ پد ماں ایران ءَ چہر وروکیں چاگرد ءِ ہلاپ ءَ نویسگ بوتگ۔ اے گدار ءِ کسہ ہما ہند و دمگ ءِ ہلک و میتگ، کوچگ و گیابان ءِ ندارگ کشی ءَ کنت۔ اے ہما ہند و دمگ انت کہ گدار نویس محمود دولت آبادی وت ہمودا ودی بوتگ۔ کلمیشی کہول ءِ ورنا گل محمد ءَ اجباری جتگ و واتر وتی میتگ ءَ اتکگ، سوری کتگ، بلے آئی ءِ ناکوزتک مارال ءِ کماش عبدوس ءِ واستار جتا جتا کیسانی تہا، و آئی ءِ واستار جتا جتا کیسانی تہا بندی بنت۔ تاں کیت و وتی تری بلقیس ءِ کرا۔ کم کم ءَ گل محمد کہ مارال ءِ زیبائی ءَ گندیت، آئی ءِ سرا شیدا بیت۔ چونائی ءَ آئی ءِ پیسری لوگی زیور ءَ چک نہ بیت۔ کلیدر گدار چہ وتی سرجمیں بنبندانی بزاں جلدانی شنگ بوگ ءَ چہ پیسر باز نامدار بوتگ۔ اولی سہیں بنبند 979 ءِ شوبچا و پیسر شنگ و تالان بنت و 984 ءِ زمانگ ءَ ایشی ءِ 20,000 تاک بہا بیت۔ اے گدار ءَ ماں نوکیں بزاں ماڈرن فارسی لبزانک ءِ تہا پہ وتا مزنیں نامے کشت۔ 21 فروری 2023 ءَ ماں گوادر ءَ ملا کمالان ءِ یاتگیری مراگش بوگی ات چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ و ما گوادر ءَ اتیں۔ چہ روبرکتی بلوچستان ءَ مئے مہروانیں دوست واجہ علی بخش دشتیاری و واجہ کریم باشندہ اتکگ اتنت و چہ آ دستا پہ وتا کتابانی ٹیکی اش گون اتنت۔ منی دوستیں سنگت علی بخش دشتیاری ءَ گوں مہروانیں دستاں مارا وتی شاعری ءِ کتاب و کریم باشندہ ءَ نمیرانیں واحد بخش بادپا ءِ رجانک کتگیں گدار کلیدر پہ ما سوگات کتگ۔ کلیدر ءِ دو بنبند چاپ و شنگ بوتگ و منا یک بنبندے بار بوت، بزاں یک جلدے منی دست ءَ کپت۔ آ دگہ من نہ ونتگ، بلے ہمے یکے بنبند کہ استیں ما ونت۔ و منا چہ اسکول ءِ زمانگ ءَ گوں ناول و گدار ءَ ہاسیں حب و واہگے نہ بوتگ، بلے شاعری ءِ کتابانی وانگ ءِ ہمراہی ءَ برے برے اردو ءِ گدار و آزمانک اوں ونتگ انت گوں۔ بلے چوشیں ہاسیں حبے منا گوں ردانک ءِ نیمگ ءَ نہ بوتگ۔ بلے اے گدار ءِ بزاں کلیدر ءِ بنداتی تاکدیمانی وانگ ءَ گوں منا دستا گپت و گوں وتا برت۔ ایشی رجانک دلکش و واناک انت۔ نہ گوشے چہ فارسی ءَ رجانک کنگ بوتگ۔ گوشے ایشی کسہ و کسہ ءِ زید درست بلوچی انت۔ اے گدار ءِ اولی در ءِ تہا لہتے ستراں دلگوش کن ات کہ من شمئے دیما گوشاں۔ اودا نبشتہ انت کہ خراسان ءِ مردماں بازیں کردے دیستگ ات۔ باز برا اے دوئیں راج وش و ناوش وت مہ وتا دیم پہ دیم بیتگ ات۔ بلے اے کہ درستانی چم پہ مارالا سک اتنت، وتش ہم نزانت۔ کردیں جنک مارالا وش سیاہیں اسپے لگام کوپگا دور داتگ و گردنی مک مک گوں دراجیں رواجاں میزان میزانا دیم پہ پاسگاہ ءَ روگ ءَ ات۔ انارکی چو پترینک ءَ سہر اتنت۔ برنجی کوہنیں ٹک چہ آئی ءِ گوشان ءِ لمباں پیشانی ءُ گردیں دیم ءَ رتکگ اتنت ءُ گوں ہر گام ءَ ہمے ٹک پہ آئی ءِ دیم ءُ کمامیانیں بروانانی سرا سرگ ءَ اتنت۔ کلیدر ءِ اولی بنبند ءِ اولی در ءِ وانگ ءَ گوں وانوک پہمیت کہ اے چنچو مزنیں گدارے۔ کرد جنک مارال وتی اپس ءَ سوار بیت۔ شہر ءَ روت کہ اودا آئی ءِ پت ءُ واستار زندانی انت۔ اے جنی آدم ءِ بہادری ءُ مزن دلی ءَ ظاہر کنت کہ یک ءُ تہنائیں جنکے چہ کوہ ءُ کچگ ءَ سر گیپت، گوں اپس ءَ ءُ شہر ءَ کیت ءُ پدا گوں زندان ءِ واکداراں گپ ءُ حال کنت ءُ وتی کماش عبدوس ءُ وازدار دلاور ءَ گند ءُ نند کنت۔ مارال ءِ مات بیران بوتگ۔ آ وتی میتگ ءَ یک ءُ تہنا انت۔ آ وتی پت ءَ حال دات نہ کنت کہ آئی ءِ میش ءُ بزگل نادراہی ءَ گور جتگ انت ءُ یک یک ءَ مران انت کہ بلکیں آ تکانسر بیت، بلکیں آ زندان ءِ تہا پریشان بیت۔ بلے ناچاریں دلے مات ءِ مرگ ءِ حال ءَ دنت ءُ چہ پت ءَ رضا گیپت کہ آ ماں کلمیشیانی ہلک ءَ وتی تری بلقیس ءِ کرا روت کہ آئی ءِ پت عبدوس چہ بازیں سالاں گوں آئی ءَ نارضا ءُ دلگران انت۔ وتی تری ءِ کرا روت، اودا زندگی گیشتر جنجالانی آماچ انت۔ اودا رمگ نادراہی ءَ گپتگ۔ چیزے وہد ءَ پد گل محمد ءِ گوار شیرو گوں وتی واستار ءَ چہ لوگ ءَ در روت۔ آئی ءِ نشار زیور گل محمد ءِ لوگی پہ آئی ءَ زہر وارت ءُ دل ءَ جوشیت کہ بلکیں منی مرد ءَ پشت ءَ کشیت۔ آئی ءِ تریزتک گل محمد ءَ جنگے سرا کپیت ءُ آئی ءِ مات ءِ برات مدیار وتی دوستدار سوتی ءِ دزگ ءُ آرگ ءِ وہد ءَ جنگ ءُ کشگ بیت۔ ایوک ءَ مدیار نہ، چہ آ نیمگ ءَ آئی ءِ دوستدار صوفی ءِ پت ہوں کشگ بیت۔ زہر ءُ کینگ چہ دوئیں نیمگاں ودان بنت۔ دولت آبادی ءِ اے قصہ یک نیمگے دلکش انت ءُ دومی نیمگ ءَ دردناک انت ہوں۔ اے گدار ءِ وانگ ءَ من مارت کہ لہتے جاگہ ءَ کہ استیں پروف ءِ ردی است انت، چونکہ مئے کتابانی تہا بنت، ءُ لہتے جاگہ ءَ گال ءُ گال جتا جتا وڑا کہ استیں نبشتہ بوتگ انت کہ لہتے جاگہ ءَ گیابان نبیسگ بوتگ ءُ جاگہے ءَ گیابان، جاگہے ءَ مدیار ءُ جاگہے ءَ مدد یار، جاگہے ڈاکٹر ءُ جاگہے حکیم۔ ایر اے مزنیں ردی نہ انت، بلے اے کہ استیں اردوانی ءَ گوں کشگ بوت کتگ اتاں۔ بلے یک چیزے کہ وانوک ءَ کمے جنجال کنت، آ پنکشن مارکس کہ استیں، پنکچویشن مارکس کہ استیں، نقطہ گذاری گوشنت، نشان گذاری گوشنت، اوقاف گوشنت، آہانی کارمرز نہ کنگ، خاص کر واوین کہ استیں کوٹیشن مارکس آنی کارمرز نہ کنگ انت۔ دو مردم کہ گپا ہیں، مردم نہ زانت کہ اے گالرد کئی گپ انت، دومی گالرد کئی گپ انت۔ آ مطلب کوٹیشن، انورٹڈ کامانی توکا کنگ نہ بوتگ انت۔ من گوشت بلکہ اے کوتاہی چہ رجانکار ءَ بوتگ، بلے وہدے من فارسی ءِ اصل کہ استیں سیاہگ ٹیکسٹ کہ استیں چارت، پی ڈی ایف ءِ دروشم ءَ، اودا ہوں انچوش انت۔ بزاں گالرد ءِ بندات ءَ بس ٹکے یا فل اسٹاپ ءِ نشانے جتگ ءُ دومی گالرد ءِ بندات ءَ انچوش۔ من چہ فارسی ءِ رہبند ءَ خیر سرپد نہ آں، من نزاناں آئی ءَ۔ بوت کنت کہ آہانی وتی رہبند ہمیش انت، بلے بلوچی، اردو ءُ انگریزی کہ جہانی زبانے، اودا کہ استیں پنکچویشن مارکس کہ استاں، آہانی یک مزنیں بستار ءُ ارزشتے استیں۔ آودا المی انت۔ بہرحال، اے کہ استیں گدار ءَ، اے دوئیں دو بنبند کہ چاپ بوتگ، ایشی المی ءَ بوانیں کہ باز جوانیں گدارے، ایشی زبان باز سلہ ءُ تچک انت ءُ وش انت۔ ایش ات واجہ واحد بخش بادپا ءِ رجانک کتگیں کتاب ناول ءِ سرا یک کسانیں چمشانکے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں آوان ءِ میار باہوٹ انت۔